بىسمىللاھىررەھمانىررەھىم. ھۆرمەتلىك مۇسۇلمان قېرىنداشلار، ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرەكاتۇھ. بۈگۈنكى دىن ۋە ھايات ناملىق پروگراممىمىزنىڭكى ماۋزۇسى قەلبنى ئىسلاھ قىلىشتىن ئىبارەت بولۇپ، بۈگۈنكى سۆھبىتىمىزنىڭ ئاساسلىق مېھمىنى مۇھەممەد يۈسۈپ قاراجىم ۋە رىياسەتچىسى فېقىر ئابدۇلئەھەد ھاجى ھېسابلىنىمىز. بۈگۈنكى سۆھبىتىمىز يەنىلا سوئال-جاۋاب شەكلىدە داۋام قىلىدۇ. مۇھەممەد يۈسۈپ قاراجىم ئۆزلىرى بۈگۈن قەلبنى ئىسلاھ قىلىشتىن مەقسەت نېمە؟ قەلبنىڭ ئىسلاھى دېگەن قانداق بولىدۇ ۋە ساغلاملىقىنىڭ ئەھمىيىتى ۋە مەقسىتى دېگەن ھەقتە سۆزلەپ بەرگەن بولسىلا. رەھمەت، ئاللا رازى بولسۇن. بىسمىللاھىررەھمانىررەھىم. ھۆرمەتلىك مۇسۇلمان قېرىنداشلار، قەلبنى ئىسلاھ قىلىش مەسىلىسى ناھايىتى مۇھىم مەسىلىلەردىن بىرى. چۈنكى پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ دەسلەپتىكى دەۋىتى كىشىلەرنىڭكى قەلبىگە كۇپۇرنىڭ ئورنىغا ئىمان سېلىش، بۇزۇقچىلىق، يامان ئىشلارنىڭ ئورنىغا ياخشىلىقنى سۆيىدىغان، ياخشى ئىشنى سۆيىدىغان، توغرىلىقنى سۆيىدىغان، دۇرۇسلۇقنى سۆيىدىغان بىر ئادالەتنى سېلىش بولغان. ئۆلىمالار دەيدۇ، خۇددى تۆمۈر داتلاشقانغا ئوخشاش قەلبمۇ داتلىشىدۇ. خۇددى گۆش بۇزۇلغانغا ئوخشاش ۋە مىكروب قاپلىۋالغانغا ئوخشاش، قەلبمۇ بۇزۇلغان ۋاقتىدا شۇنداق مىكروب قاپلىۋالىدۇ ۋە ئىنساننى يامان ئىشلارغا تارتىپ ئاپىرىدۇ دەيدۇ. ئىنساننىڭ قەلبى تۈزۈلسە، ئۇنىڭ باشقا ئورگانلىرىنىڭ ھەممىسى تۈزۈلىدۇ، ئەمەل-ئىبادەتلىرى ۋە ئىشلىرى ياخشى بولىدۇ. ئەگەر ئۇنىڭ قەلبى بۇزۇلسا، ئۇنىڭكى پۈتۈن بەدىنى بۇزۇلغان بولىدۇ. بۇ ھەقتە پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئۇنتۇماڭلاركى، تەندە بىر پارچە گۆش بار. ئۇ تۈزۈلسە، پۈتۈن بەدەن تۈزۈلىدۇ. ئۇ بۇزۇلسا، پۈتۈن بەدەن بۇزۇلىدۇ. بىلىڭلاركى، ئۇ بولسا قەلبتۇر، دېگەن. قىيامەت كۈنىدە ئەسقاتىدىغىنىمۇ ساغلام قەلب. ئاللا تائالا قۇرئان كەرىمدە، يَوْمَ لَا يَنْفَعُ مَالٌ وَلَا بَنُونَ إِلَّا مَنْ أَتَى اللَّهَ بِقَلْبٍ سَلِيمٍ، دېگەن. يەنى قىيامەت كۈنىدە مال-دۇنيانىڭ كۆپ بولۇشى ۋە بالىلار ئەسقاتمايدۇ، پەقەت ساغلام قەلب بىلەن كەلگەن كىشىگىلا شۇ ساغلام قەلب بىلەن كەلگەننىڭ پايدىسى بولىدۇ، دېگەن. ئاللا تائالا ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭ قىسسىسىدە ئىبراھىم ئەلەيھىسسالامنى ئىككى ئورۇندا ساغلام قەلب بىلەن سۈپەتلىگەن. دېمەك، ئىبراھىم ئەلەيھىسسالام پۈتۈن ئىنسانلارغا توغرا ئەقىدىنىڭ، گۈزەل ئەخلاقنىڭ ئۈلگىسى، پەيغەمبەرلەرنىڭ پېشۋاسى بولغىنىدەك، ساغلام قەلب بابىدىمۇ ئىبراھىم ئەلەيھىسسالام ئىنسانىيەتكە ئۈلگە ئىدى. ئەمدى ساغلام قەلبنىڭ ساغلام بولۇشىدىن مەقسەت نېمە دېگەندە، ئەمدى قەلبنىڭ ساغلام بولۇشى دېگەن بۇ مەنىۋىيەتكە قارىتىلغان گەپ بۇ يەردە. ساغلام بولۇشى قۇرئان ۋە ھەدىسنىڭ كۆرسەتمىسىگە لايىق ھالدا ئەقىدىسى دۇرۇس بولۇشى، ئىسلامغا زىت كېلىدىغان، ئىسلام پىكرىگە زىت كېلىدىغان پىكىر ئېقىملاردىن خالىي بولۇشى، بۇ بىر. ئىككىنچىدىن، ئۇنىڭ قەلبى كىشىلەرگە تار، دۈشمەنلىك قىلىدىغان، ئىنسانىيەتنى يامان كۆرىدىغان ۋە ئۆزىنىڭ مۇسۇلمان قېرىنداشلىرىنى چەتكە قاقىدىغان مۇنداق بولماي، ھەممە ئادەمگە كۆڭلى كەڭ ۋە مېھرى شەپقەتكە تولغان ۋە دۇرۇسلۇقنى، ياخشىلىقنى سۆيىدىغان، ئادالەتنى سۆيىدىغان مۇنداق بىر پاكىزە قەلب بولۇشى دېمەك ئەمدى. ئەمدى قەلبنى ئىسلاھ قىلىش ئىشى ھەر قانداق بىر ئورگاننى ئىسلاھ قىلىش ئىشىدىن ناھايىتى قىيىن. چۈنكى قەلبنى ئىسلاھ قىلماقچى بولغىنىمىزدا بىزنىڭ ئالدىمىزغا نەپس دېگەن بىر دۈشمەن ئوتتۇرىمىزغا چىقىدۇ. نەپس ئەمدى قەلبنى ئىسلاھ قىلىش ئىشىمىزغا بىزگە ناھايىتى توسالغۇ بولىدۇ ۋە بىزنى يېڭىمەن دەپ تۇرىدۇ. ئەمما بىز شۇ نەپسنى يېڭەلىگەن ۋاقتىدا قەلبىمىزنى ئىسلاھ قىلالايمىز، يولىمىزنى توغرا ماڭالايمىز. ئەمدى نەپسنى يېڭىش ئۈچۈن قانداق قىلىش كېرەك؟ قۇرئان ھەدىسنىڭكى يولى بىلەن ئەقلىمىزنى ۋە شەرىئەتنى نەپسنىڭ ئۈستىدە قويۇش، شۇنىڭ بىلەن نەپسنىڭ ھەددىدىن ئارتۇق تەلەپلىرىنى، مەسىلەن، ھەددىدىن ئارتۇق ئىستەكلىرىنى رەت قىلىش ۋە ئۇنىڭ نورمال ئىستەكلىرىدىن باشقىسىنى بەرمەسلىك. مەسىلەن، ئەمدى نەپسنىڭ ئىستەكلىرىنىڭ ھەممىسى سۆكۈلىدىغان دەرىجىدە ئەمەس. مەسىلەن، ئىنساننىڭ يېمەك-ئىچمەككە ئىشتىھا قىلىشى، ئۇخلاشقا، دەم ئېلىشقا ئىشتىھا قىلىشى، ساياھەت قىلىشقا ئىشتىھا قىلىشى، بۇلارنىڭ ھەممىسى نەپسنىڭ ئىستەكلىرى. ئىنساندا شۇ نەپس بولمايدىغان بولسا، دۇنيامۇ تەرەققىي قىلمايتتى. شۇ نەپسنى ئاللا تائالا بەردى، ئەمما شۇ نەپسنى كونترول قىلغىن، مۇشۇنىڭ بىلەن ئۆزۈڭنىمۇ ھالاك قىلىۋاتمىغىن، ئەمما نەپستە بۇ ئىستەكتىن، نەپسنىڭ پۈتۈن ئىستەكلىرىنى پەقەت يوق قىلىۋاتمىغىن دېدى-دە. بىز ئەمدى خىرىستىيانلارنىڭكى ھېلىقى راھىبلىق تۈزۈمىگە ئوخشاش نەپسنىڭ ئىستەكلىرىنى ھەممىنى يوق قىلىۋېتىپ، ئاندىن ئۆيلىنىشنى چەكلىۋېتىپ، راھىب ۋە راھىبەلىك تۈزۈمىگە ئوخشاش مۇنداق قىلىشنىمۇ خالىمايدۇ ئەمدى. ئەمدى پەقەت ھېلىقى ھازىرقى ياۋروپا دۆلەتلىرىگە ئوخشاش ھۆررىيەت نامىدا ھەممىنى ئوچۇق قويۇۋېتىشنىمۇ خالىمايدۇ. لېكىن نەپسىنىڭ نورمال، ھەقلىق ئۆزىنىڭكى ئىستەكلىرىنى بېرىمىز ئەمدى. ئەمما ھەددىدىن ئېشىپ باشقىلارغا زىيان يەتكۈزۈش ۋە ئاللا تائالانىڭ شەرىئىتىگە زىيان يەتكۈزۈش، يەنى ئاللا تائالانىڭ شەرىئىتىدىن چىقىش دەرىجىدە بولاپ قالغان ۋاقتىدا نەپسىنى چىڭ تۇتۇپ، ئۇ نەپسىنىڭ ئىستەكلىرىنى بەرمەسلىك، ئۆزىنىڭكى نورمال ئىستەكلىرىگە نەپسىنىڭ ئۈستىدىن غالىب كېلىش. غالىب كېلىش، ھە، نەپسىنىڭ ئۈستىدىن غالىب قىلىپ، ئۇنى يېڭىمىز. يەڭگەن ۋاقتىدا شۇ چاغدا قەلبىمىزنى ئىسلاھ قىلغىلى بولىدۇ. ئۆلىمالارمۇ ئەمدى، ساغلام قەلبكە ئىگە بولۇش ئۈچۈن، خاتىرجەم نەپسكە، يەنى نەفسۇل مۇتمەئىننەگە، يەنى خاتىرجەم نەپسكە ئىگە بولۇش شەرت دەيدىكەن. خاتىرجەم نەپسكە ئىگە بولمىغان، يەنى نەپسىنىڭ ئۈستىدىن غالىب كېلەلمىگەن كىشى ھەرگىز ساغلام قەلبكىمۇ ئىگە بولالمايدۇ. توغرا يولدا ماڭالمايدۇ. چۈنكى نەپس بىر تەرەپتىن قارىغاندا ئىنساننىڭ ئەڭ چوڭ دۈشمىنى ھېسابلىنىدۇ. نەپسنىڭ ئۈستىدىن غالىب كېلەلمىگەندىن كېيىن ھەممە ئىش بۇزۇلدى دېگەن بولىدۇ. ئەمدى قەلب ھەققىدە ئىمامى تەيمىيە رەزىياللاھۇ ئەنھۇ مۇنداق دەيدىكەن: مېنىڭ جەننىتىم ۋە باغ-بوستانلىرىم مېنىڭ قەلبىمدە بولغاچ، تۈرمە ھاياتى مېنىڭ ئۈچۈن يالغۇز ئىبادەت قىلىش ئۈچۈن بېرىلگەن بىر پۇرسەت، يۇرتۇمدىن پالانغانلىقىم بولسا مېنىڭ ئۈچۈن بىر ساياھەت. ئەگەر مەن دىنگە خىزمەت قىلىش يولىدا ئۆلتۈرۈلسەم، ئۇ مېنىڭ ئۈچۈن شەرەپلىك شاھادەت دېگەن ئىكەن. يەنى ھەممە خۇشاللىقىم، بەختىم نەدە؟ قەلبىمدە. قەلبىمدە دېمەكچى بوپتىكەن. دېمەك، ئەنە شۇنىڭغا ئوخشاش بىر ئۆلىمالارنىڭ گېپى بارغۇ، مۇشۇ دۇنيانىڭ جەننىتىگە كىرەلمىگەن ئادەم ئاخىرەتنىڭ جەننىتىگە كىرەلمەيدۇ. كىرەلمەيدۇ. ھە، بۇنىڭدىن گەپ، مۇئمىن ئادەم قەلبىدە شۇنداق بىر ھۇزۇر، ھالاۋەت بىلەن ياشىۋاتىدۇ. ھەتتا بەزى ئارىپلار دەپتىكەن، پادىشاھلار ئەگەر بىزنىڭكى مۇشۇ بەخت-سائادىتىمىزنى، قەلبىمىزدىكى ھۇزۇر-ھالاۋەتنى بىلسە، بىزنى قىزغىنىپ، بىزنى قامچىلىغان بولاتتى دېگەنلەر بار. مەسىلەن، ئەمدى ئۇ پادىشاھلار ھېلىقى دۇنيا ھەلەكچىلىكى، دۇنيانى بىرىنچى ئورۇندا قويۇۋېلىپ، دۇنيا ئۈچۈن مۇنداق قىلىپ كەتكەن ئادەملەر ئا كىشىلەرنىڭكى قەلبىدىكى ھۇزۇر-ھالاۋەتنى بىلمەيدۇ. ئەگەر بىلسە قىزغىناتتى دەيدۇ. شۇ دەرىجىدە ئەمدى. ئاللا تائالا ئۇلارنىڭ قەلبىنى شۇنداق بىر بايلىققا، مەنىۋى بايلىققا توشقۇزۇۋەتكەن ئەمدى. ئەمدى قەلب ئاللا تائالانىڭ نەزىرى چۈشىدىغان جاي دېيىلىدۇ ئەمدى. ئاللا تائالانىڭ بۇ قەلبكە ئاللانىڭ نەزىرى چۈشىدۇ دېگەن نېمە دېگەن گەپ؟ ئاللا تائالانىڭ نەزىرى چۈشىدۇ. نېمە، مەقسەت نېمە؟ دېگەندىن مەقسەت، ئاللا تائالا سىلەرنىڭكى سىرتقى ئەھۋالىڭلارغا، ئۇزۇن ساقىلىڭلارغا، ئۇزۇن كۆڭلىكىڭلارگە ياكى چىرايلىق كىيىۋاتقان بۇ فۇزۇل كىيىمىڭلارگە قارىمايدۇ. بەلكى ئاللا تائالا سىلەرنىڭ قەلبىڭلارگە قارايدۇ. نېمە مەقسەت بىلەن شۇنداق قىلدىڭ؟ سېنىڭ مەقسىتىڭ نېمە؟ ئاللا رازىلىقى ئۈچۈن قىلدىڭمۇ بۇ ئىشلارنى؟ مەسىلەن، ھەرەمگە بېرىپ ھەج قىلىپ كېلىۋاتىسەن، نۇرغۇن ئادەمگە خەير-ساخاۋەت تارقىتىسەن. مەسىلەن، مۇشۇنىڭدىن مەقسەت ئەمدى سەن مۇشۇ ئاللا رازىلىقى ئۈچۈن قىلدىڭمۇ ياكى شۆھرەت قازىنىش ئۈچۈن قىلدىڭمۇ دەپ قىلىۋاتقان ئىشنىڭ ئۆزىگە ئەمەس، قەلبىگە قارايدۇ. قەلبىگە قارايدۇ، شۇنىڭغا قاراپ ساڭا مۇكاپات ياكى جازا بېرىدۇ دېمەكچىدە. ئەمدى پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم شۇ مەنىدە دېگەن، ئەمدى ئاللا سىلەرنىڭ تەقى-تۇرقۇڭلارغا ۋە مال-دۇنيالىرىڭلارغا قارىمايدۇ، بەلكى ئاللا تائالا سىلەرنىڭ قەلبىڭلارغا ۋە ئەمىلىڭلارغا قارايدۇ دېگەندە ئەمدى. مەسىلەن، يۈزىنى سوپۇنلاپ، ناھايىتى پاكىز يۇيۇپ، كىيىمنىڭ ناھايىتى ئېسىلىنى كىيىپ، ئۆزىگە خۇش پۇراقلارنى چېچىپ، تاشقى قىياپەتنى كىشىلەرگە چىرايلىق ۋە پاكىز قىلىپ كۆرسىتىش ئۈچۈن كۆپ چىقىم ياكى كۆپ تىرىشچانلىق كەتمەيدۇ. ئەمما قەلبتىكى ئۆچمەنلىك، كۆرەلمەسلىك، دۈشمەنلىك، ئىچى تارلىق قاتارلىق ئىللەتلەرنى تەۋبىنىڭ ۋە ئىستىغپارنىڭ سۈيى بىلەن يۇيۇپ، ئاللا تائالاغا يارايدىغان چىرايلىق قىلىپ كۆرسىتىش ئىشى ئاسانغا توختىمايدۇ. بۇنىڭدا ئىنسانلاردا ناھايىتى تىرىشچانلىق، ناھايىتى بىر جاپا مۇشەققەتلىك بىر ئەمگەكنى تەلەپ قىلىدۇ. شۇ جاپا مۇشەققەتلىك ئەمگەككە چىداپ ئاينى قىلساق، قەلبىمىزنى ئىسلاھ قىلالايمىز ئەمدى. ئەمدى ئىچكى دۇنياسىنى تۈزەپ، ئۇنى ئىسلامىي ئەخلاق بىلەن پارلىتىشقا ھېچ ئەھمىيەت بەرمەستىن، پەقەت تاشقى كۆرۈنۈشكىلا ئەھمىيەت بېرىدىغان، كىيىنىش، گەپ-سۆز، يۈرۈش-تۇرۇش قاتارلىق ئىشلىرىدا بىرەر ئەيىب-نۇقسان كۆرۈلۈپ قېلىشىدىن ياكى بىرەر يولسىزلىق سەۋەبلىك ئىنسانلارنىڭ ئوتتۇرىسىدا رەسۋا بولۇپ قېلىشىدىن قاتتىق ھەزەر ئەيلەپ، ئۆزىنىڭ تاشقى ئەيىبلىرىنى يۆگەشكە شۇنچىلىك ئەھمىيەت بېرىدىغان ياكى قىسقا بىر تەبىر بىلەن ئېيتقاندا، ئاللا تائالا ئەڭ ئاۋۋال قارايدىغان جاينى چىرايلىق كۆرسىتىشكە ئەھمىيەت بەرمەستىن، ئىنسانلار قارايدىغان يەرنى، ئىنسانلار قارايدىغان تاشقى كۆرۈنۈشىگە ئەھمىيەت بېرىدىغان ئىنسانلار ھەقىقەتەن 100% رىياكار ئىنسانلار. رىياكار ئىنسانلارنىڭ ئەمىلىنى ئاللا تائالا قوبۇل قىلمايدۇ ئەمدى. زامانىمىزدىكى بەزى مۇسۇلمانلار ئاللا تائالا نەزەر سېلىپ تۇرىدىغان قەلبنى ئۇنىڭغا چىرايلىق، پاكىز كۆرسىتىشكە ئەھمىيەت بەرمەستىن، تاشقى ئىشلارغىلا كۆڭۈل بۆلۈپ كەتكەنلىكى، يەنى بىزنىڭكى نۇرغۇن ئىشلاردا ئارقىدا قالغانلىقىمىز ۋە ئاللاھ تائالاغا بەلكى بىزنىڭ دۇئالىرىمىزمۇ يېتىپ بارماسلىقنىڭكى، ئىبادەتلىرىمىزنىڭ قوبۇل بولماسلىقىنىڭ سەۋەبى شۇ بولۇشى مۇمكىن ئەمدى. شۇنىڭ دېمەكچى بولغانلىرى ئەمدى ئىسلام دىنىدە بەك مۇھىم، نورمال مۇھىم، بوشراق مۇھىم دېگەن ئىبادەتنىڭكى دەرىجىلىرى بار. ئەمدى بۇنىڭكى بەكرەك مۇھىم بولۇشى، نورمال مۇھىم بولۇشى بۇ ئاللاھ تائالانىڭكى بىزگە بۇيرۇغان بۇيرۇقلىرىگە سېلىشتۇرغاندا، مەسىلەن، ئاللاھ تائالا ۋە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى تەلىماتلىرىغا ئاساسلىنىدىغان بولساق، ئىسلام دىنىدا بىزنى ئەڭ كۆپ بۇيرۇغان بۇيرۇقلار بىزنىڭكى ئۆزىمىزنىڭ نەپسىدىن كېچىپ، باشقىلار ئۈچۈن پىداكارلىق قىلىشتىن ئىبارەت. يەنى ھەدىسلەرنىڭ، ئايەتلەرنىڭكى مەزمۇنلىرىغا قارايدىغان بولساق، بىز ھەر ۋاقىت باشقىلارغا خىزمەت قىلىشىمىز، باشقىلارغا مەنپەئەت يەتكۈزۈشىمىز، يەنى خەيرۇكۇم مەن يەنفەئۇن ناس، يەنى باشقىلارغا پايدىلىق بولغانلار شۇلار سىلەرنىڭكى ئەڭ ياخشىلىرىڭلار دېگىنى. ئەڭ ياخشىلىرىڭلار. يەنى باشقىلارغا پايدىلىق بولغان ئىشنى قىلغان كىشىلەر ئەڭ ياخشى كىشىلەر. يەنى سەن ھەم ئۆزۈڭ ئۈچۈن ساۋاب قازانغان بولىسەن، باشقىلارنىڭ خىزمىتىنى قىلساڭ، باشقىلار ئۈچۈن پىداكارلىق كۆرسەتسەڭ، ھەم ئاللاھ تائالانىڭ بۇيرۇقىنى ئەمەلگە ئاشۇرغان بولىسەن. ئەمدى بىزدە مۇشۇ تۈركىستانلىقلارنىڭكى ئوتتۇرىسىدا، بىزنىڭ ۋەتەندىكىلەر بولسۇن، مەيلى چەتتىكىلەر بولسۇن، مۇشۇ كۆز كۆزدە قىلىدىغان ئىشلار باشقا مىللەتلەردىمۇ بار-دە، ئەمدى بىزدىمۇ بار بۇ، ئالاھىدە بار. مەسىلەن، باشقىلار كۆرىدىغان ئەمەل ئىبادەتكە ئالاھىدە ئەھمىيەت بېرىمىز. مەسىلەن، كۆپ ھەجگە كېلىشكە ناھايىتى جىق قۇربانلىق بېرىمىز، پىداكارلىق كۆرسىتىمىز، جىق پۇل خەجلەيمىز. مەسىلەن، ھازىر بىزنىڭ يۇرتتا پاسپورت ئېلىش شۇنچە قىيىن، ھەجگە چىقىش، ھەجگە كېلىش، ئۆمرىگە كېلىش شۇنچە قىيىن تۇرۇپ، بىزنىڭكى مۇسۇلمانلىرىمىز ئاشۇ ھەددى ھېسابسىز چىقىمغا چىدايدۇ، شۇنداق جاپالارغا چىدايدۇ. ئەمدى نېمىشقا كېلىدۇ؟ ئاللاھنىڭ رىزاسى ئۈچۈن كېلىدۇ. مادەمكى سەن ئاللاھ رىزالىقى ئۈچۈن مۇشۇنداق پىداكارلىق، مۇشۇنداق جاپا، مۇشۇنچە كۆپ چىقىمنى تارتىدىكەنسەن، ئاشۇ چىقىمنى ئۆزۈڭنىڭ يۇرتىدىكى ئۇرۇق-تۇغقانلىرىڭغا تارقاتقىن، غېرىب-بىچارىلەرگە بەرگىن، مائارىپ خىزمىتىگە ئىشلەتكىن، دىنىي تەلىم-تەربىيەگە ئىشلەتكىن دېسەك، بۇنى قوبۇل قىلمايدۇ. ئەمما ھەجگە 100 مىڭلاپ، 200 مىڭلاپ، ھەتتا مىليونلاپ چىقىم قىلىشقا تەييار بولىدۇ. ئۆمرىگە كېلىدۇ، ھەرەمگە كەلدۇق دەيدۇ. بۇنى ھەر كىشى كۆرىدۇ. پالانى ھاجىم بولۇپ كەلدى دەيدۇ، پۇستانىنىڭ ھەرەمگە قەلبى باغلىقلىق دەيدۇ، پۇستانى ھاجىم ناھايىتى ئۇلۇغ ئادەم، ھەرەمگە كۆپ بارىدۇ دەيدۇ. ئەمما ئۇرۇق-تۇغقانلىرىڭغا سىلە رەھىم قىلغىن، ۋەتەنداشلىرىڭغا، مىللىتىڭگە خىزمەت قىلغىن، ئۇنىڭ ئۈچۈن پۇل چىقارغىن دېسە، ھېچكىم چىقارمايدۇ. ئەمما مۇشۇ يەردە بىر مەسىلە بار ئەمدى. سېنىڭ مۇشۇ قىلىۋاتقان خىزمىتىڭ خالىس ئاللاھ رىزاسى ئۈچۈنمىدى ياكى كۆز كۆزدە قىلىش ئۈچۈن، شۆھرەت قازىنىش ئۈچۈنمىدى؟ ئەمدى سىلىنىڭ دېمەكچى بولغانلىرىدا ئەمدى بۇ يەردە بىزگە ئىككى خىل ئىبادەت، ئىككى خىل ساۋاب ئىش ئوتتۇرىغا قويۇلسا، بىز قايسىنى ئىختىيار قىلىشىمىز لازىم؟ ھەم كۆپچىلىككە پايدىسى بولغان، ئەڭ مۇھىم بولغىنىنى تۇتۇشىمىز لازىممۇ؟ ياكى ئۆزىمىزگىلا ساۋابى بولىدىغان، ئۆزىمىزگىلا پايدىسى بولىدىغان، كۆپچىلىك بىلەن ئالاقىسى بولمىغان ئىبادەتنى تۇتۇشىمىز لازىممۇ؟ ئەلۋەتتە، كۆپچىلىككە مەنپەئەتلىك بولغان ۋە ئۆزىدىن ئېشىپ كۆپچىلىكلەرنىڭكى نۇرغۇن ئادەمگە پايدىسى بولىدىغان ئىشنى تۇتىمىز. چۈنكى ئىسلى دېگەن ئىنسانلار، مەسىلەن، نەچچە يۈز مىڭ كوينى خەجلەپ، پاسپورت ئېلىپ، نۇرغۇن پۇل خەجلەپ، ئاقىش قىلىپ، بىر ئىشلارنى قىلىپ چىقىدۇ، ئەلۋەتتە. ئەمدى چىققانلا بىرىنچى قېتىم ھەجگە چىققانلا بولسا بولاپتۇ ئەمدى. بۇنى بىرىنچى پەرز ھەج دېگەننى قانداق قىلسا قىپتۇ، ئىشقىلىپ مۇنچە جاپالىق قىپتۇ دەيمىز. شۇ ئىنسانلار نەچچە قېتىم ھەج قىلىپ بولغان ئادەمدە ئەمدى. ئۇ ئادەملەرگە توختاپ تۇرۇڭ، سىز مۇنچىلىك پۇل كېتىدىكەن، مۇشۇ پۇل بىلەن سىز ۋەتەندە بىر قانچە ئوقۇغۇچىنىڭ ھاياتىنى قۇتقۇزالايسىزكەن، ئوقۇغۇچىنى مەكتەپكە كىرگۈزۈپ قويالايسىزكەن، نۇرغۇن ئاينداق، كېسەلنى داۋالاپ قويالايسىز. نۇرغۇن ئادەمنى قىلالايسىزكەن. ئەگەر ساۋاب كېرەك بولسا، ئۆستەڭ، نەچچە ھەسسە ساۋاب. قۇدۇق كولىڭ، كەرۋىك سېلىڭ، باشقىلارغا مەنپەئەت بولغان خىزمەت، يول سېلىڭ. ئىشنى قىلىڭ دېسە، ئۇنىمۇ ئۇنىمايدۇ. ئەمدى مۇنداق بىر گەپ بار. ئاشۇ ئادەملەرنىڭكى كۆپ پىرسەنتى رىياكارلىق بىلەن شۇنداق قىلىشى مۇمكىن. ئەگەر رىياكارلىق بىلەن قىلماي، ئاشۇ چىن ئىخلاسى بىلەن مەن مۇشۇ ئاللا تائالانىڭ بەيتىگە مۇشۇنداق شەۋق، مۇشۇنداق مۇھەببىتىم بىلەن مۇشۇنداق قىلىۋاتىمەن دېگەن توغرا چۈشەنگەن تەقدىردىمۇ بىز ئەمدى بۇنى توغرا نىيەت بىلەن 100% ئەمدى خالىس نىيەت بىلەن قىلدى دەيلى ئەمدى. شۇنداق دېگەن تەقدىردىمۇ يەنە بۇ دۇرۇس ئەمەس. قانداق دېسەك ئەمدى بىز دەپ ئۆتتۇقمۇ يەنە نەپسىنى يېڭىش دەپ. ئۇ ئادەم ئاشۇ نەپسىنى يېڭەلمىگەنلىك ئايەتىچە، مەن مۇشۇ ئىبادەتنى مۇشۇ ئۆزەم بېرىپ قىلسام، ھەرەمنى ئۆزەم كۆرسەم، نەچچە قېتىم كۆرگەن بولسام، يەنە مۇنداق قىلسام، كۆڭلۈم كىچىككىنە ھۇزۇرلانسۇن، ساۋابلىقىنى مەن تاپاي، باشقا نېمە بولسا بولسۇن دېگەن بۇ شەخسىيەتچىلىك ئەمدى بۇچۇ ئەمدى. بۇنىڭدا ئەمدى ئەگەر ئۇ ئىنسان ئاللا رازىلىقىنى ئىزدەيدىغان بولسا، ئاۋۇ يۇرتتا تۇرۇپ خەقلىگە قىلغان ياردەمنىڭ نەچچە ھەسسە، 100% گارانتىسى بىلەن، كاپالىتى بىلەن ساۋاب، ئارتۇق ساۋاب تۇتقانلىقىنى ئېنىق بىلگەندىكىن، ئۇ ئادەم نەپسىنى شۇ يەردە يېڭىپ، بولدى، مەن ماۋۇ ھەرەمگە بولغان ھازىرقى ئىشتىياقىمنى، مۇشۇ نەپسىمنى ھازىر يېڭىپ تۇراي. يەنە بۇنىمۇ ئاللا رازىلىقى ئۈچۈن شۇنداق ئىشتىياق قىلغانتىم، ئاللا رازىلىقى ئۈچۈن بۇنى تەرك ئېتىپ تۇرۇپ، ئاللا رازىلىقى ئۈچۈن يەنە ماۋۇ ئاللانىڭ بەندىلىرىگە ياردەم قىلاي دەپ قىلسا، قانچە ھەسسە ساۋاب بولىدۇ، ئۇنى ئۇقۇپ بولمايدۇ. مەسىلەن، ئۆلىمالاردىن، بۇرۇنقى كاتتا ئۆلىمالاردىن ئابدۇللا ئىبنى مۇبارەك دېگەن كىشى، بىر يىل جىھاد قىلىدىكەن، بىر يىل ھەجگە بارىدىكەن ئەمدى ئۇ كىشى شۇ زامان شۇنداق ئىكەندە. بىر يىلى ئەمدى ھەجگە كېتىپ بارغان ۋاقتىدا، يولنىڭ بويىدا، بىر ئادەملەرنى كۆرىدىكەن. قارىسا، ئاشۇ ئەخلەتكە تاشلىۋاتقان بىر ھارام بولاپ قالغان، تۇخۇمۇ ئىشقىلىپ بىر ھايۋاننىڭ ھارام بولاپ قالغان، ئۆزى ئۆلۈپ قالغان نەرسىنى ئاشۇ يەردىن ئېلىپ، يېگىلى ئەكېتىپ بارغاننى كۆرۈپ قېلىپ، دەم ئالغان يېرىدە ئارقىسىدىن ئادەم قويۇپ، نېمە ئىش قىلىدۇ بۇ ئايال دەپ ئارقىسىدىن ماڭسا، ئۇنى شۇ ئۇششاق بالىلىرى باركەن، ناھايىتى بەك كەمبەغەلكەن، يېگىلى ھېچنېمە يوق، ئەمدى شۇ ھارام نەرسىنى كېسىپ يېگىلى قوپاپتىكەن. شۇغىلى قوپقاندىكىن، بۇ ھارام ئەمەسمۇ دېگەن، بىزگە ئەمدى بۇ ھارامنى يېيىشتىن باشقا يول قالمىدىكى بىزگە ئەمدى. ھالال بولمىسا، بېكىن بىزگە ياردەم قىلمىسا، چارىسىز، ما بالىلىرىم ئۆلىدۇ يېگۈزمىسەم دېگەندىكىن، ئابدۇللا ئىبنى مۇبارەك تۇرۇپ كېتىپ، بولدى، بىز ھەج قىلىپ بولدۇق، بىزنىڭ ھەجىمىز مۇشۇ يەرگىچە ئىكەن دەپ يېتىپ ئەكەلگەن پۇلنىڭ ھەممىنى بېرىۋېتىپ قايتىپ كېتىدىكەن. مانا ماۋۇ مۇسۇلمانچىلىق، مەسئۇلىيەت، تەقۋالىق ماۋۇ دەيدۇ ئەمدى. ئەمدى بىزدە ھازىر ئويلايمىزكى، كىچىككىنە ئەمدى پۇل تاپتۇق، پۇل تاپقاندىن كېيىن بۇنىڭكى، راھەتىنى كۆرەيلى، بۇلار راھەتىنى كۆرەيلى. ئەمدى شۇنىڭمۇ ھېلىقى ھەققىنى بېرىپ كۆرەيلى. ئەمدى بۇنى ئاللا رازىلىقى ئۈچۈن ئاتىدۇق، شۇ ئاللا رازىلىقى ئۈچۈن ئاتىغاندىن كېيىن ئاشۇ ھەرەمنىڭ ئالدىدىكى ئېگىز ئاشۇ بىنادا يېتىپ ئانداق قىلساقمۇ ئاللا رازىلىقى ئۈچۈن مەيلى، بىر كېچىلىكى نەچچە مىڭ دوللار بولاپ كەتسە بولسۇن، ئاللا ئۈچۈن قىلدۇققۇ دەپ مۇنداق قىلغىنىمىز بىلەن ئىسراپچىلىق دەرىجىسىگە كىرىپ قالىدىغان گەپتىن، ئاللا تائالا بىزنى باشقىلارغا بېرىدىغان ھەقنى بەرمەي، زاكاتىڭنى بەرمەي، سىلە رەھىمنى قىلماي، ياخشىلىقنى قىلماي، پەقەت مېنىڭ مۇشۇ يەرگە تۈگەپ بەرگىن دەپ مۇنداق دېمەيدىكى. ئەقلىڭنى ئىشلەتكىن، كۈچۈڭنى، ئەقلىڭنى ئىشلەتكىن. ئاللا رازىلىقىنى كۆزلىسەڭ، كۆز ئالدىڭدا بار قىلىدىغان ئىشلار. ئەنە شۇ سىز دېگەنگە ئوخشاش، ئەنە بۇ ئىشنىڭكى بىزنىڭ نۇرغۇن ئىشلىرىمىز، ئەپسۇسكى، ئەمدى ئاشۇ رىياكارلىق بىلەن كېتىپ بارىدۇ ئىش. ھەم بۇنداق دېسە، بىزنىڭ يۇرتتىكى بەزى بايلىرىمىز، مەن ئۇرۇق تۇغقانلىرىمغا قىلىۋاتىمەنغۇ دەپ، ئۇرۇق تۇغقانلىرىغا 100 كويلاپ يا 1000 كويلاپ بەرگەن ھېسابنى ناھايىتى ئىنچىكە يېزىپ دەپتەرلىرىگە، ئاشۇنى سۆزلەشكە باشلايدۇ ئەمدى. ئەمما بىر پاسپورت ئىشلىتىشكە يا مۇشۇ يەرگە كېلىپ كېتىشكە نەچچە مىليون كوي، نەچچە يۈز مىڭ كوي خەجلەشتىن قەتئىي تەرەددۇت قىلمايدۇ، ئىككىلەنمەيدۇ. ئەمما ئۇرۇق تۇغقانلىرىغا 1 مىليون كوي بېرىپ باققان ئادەمنى تاپقىلى بولمايدۇ ئەمدى. بۇندا بىزدە ئەمدى 100 مىڭ كويلاپ، 1 مىليون كويلاپ مۇندا ئۇرۇق تۇغقانلىرىغا ياردەم قىلىدىغان يا جامائەتكە بېرىدىغان ئىش يوق. ئاي، ياردەم قىلىڭ دېسە، 100 كوي، 200 كوي، 10 كوي، 20 كوي قىلىدىغان. ئەمما ئۇنىڭ مىننىتىنى قىلىدىغان، نەچچە يىلغىچە ئۇنتۇپ قالمايدىغان. ئەمما، ماۋۇ ھەممە ئادەم كۆرىدىغان، ھەممە ئادەم، ۋاي، پالان ھاجىم، پۇستان ھاجىم دەيدىغان، ئىشنى قىلىڭ دېسە، نەچچە مىليون كوي خەجلەشتىن پەقەت تەپ تارتمايدۇ. بۇ مەسىلىلەرنى ئەمدى بۇ دىن، تولۇق بىر ھايات يولى بولغانلىقى ئۈچۈن بۇنىڭدا تەڭپۇڭلۇق بولۇش لازىم. يەنى بىر ئىشقا ئالاھىدە ئەھمىيەت بېرىپ، ئۇنىڭدىنمۇ مۇھىم بىر ئىشنى ئۇنتۇپ قېلىش، بۇ توغرا ئەمەس. شۇ، خوش. دۇرۇس ئەمدى. ئەمدى قەلبتە ھەر خىل زىددىيەتلەر ئەمدى ياشىنىدىكەن. قەلبتىكى زىددىيەتلەر دېگەن نېمە دېگەن گەپ بۇ ئەمدى؟ قەلبتىكى زىددىيەتلەر دېگىنىمىزدىن مەقسەت ئەمدى بىر قەلب بىلەن بىر قەلب ئوخشاش بولمايدىكەن-دە. بەزىلەرنىڭكى، بەزى ئىنسانلارنىڭ قەلبى يۇمشاق بولىدىكەن. ئازراق بىر ئىچ ئاغرىتىدىغان بىر ئىشنى كۆرسە، ئۇنىڭغا چىدىيالماي، ئەمدى ئاشۇنداق ئىچ ئاغرىتىپ، قولىدىن كەلگەننى قىلىدىكەن. بەزىلەرنىڭ قەلبى قاتتىق بولىدىكەن. بەلكى ئاشۇ كىچىك ۋاقتىدىمۇ ئەمدى نۇرغۇن ئامىللارغا، نۇرغۇن سەۋەبلەرگە باغلىقتا ئەمدى. كۆپ كىشىلەرنىڭ دېيىشى، مەسىلەن، كىچىك ۋاقتىدا شۇنداق قاتتىقلىق كۆرگەن ۋە رەھىم-شەپقەتكە ئېرىشەلمىگەن جەمئىيەتتىن، ئاشۇنداق ئۆسكەن ئادەملەرمۇ چوڭ بولغاندىمۇ ئاشۇنداق جەمئىيەتتە مۇنداق بىچارىلەرنى، كەمبەغەللەرنى، يېتىملارنى، شۇنداق ھال-ئەھۋالى ياخشى ئەمەسلەرنى كۆرسىمۇ ھېچقانداق پىسەنت قىلمايدىغان، يۈرىكى قاتتىق بولىدىكەن. ھەر خىل سەۋەبلەر بولۇشى مۇمكىن ئەمدى ئۇنىڭدا. بەزى ئادەمنىڭ قەلبى ئاق، بەزى ئادەمنىڭ قەلبى قارا. مەسىلەن، بىزنىڭ ئۇيغۇرلاردىمۇ ھېلىقى گۇناھ-مەسىيەتنى جىق قىلىدىغان گۇناھكار ئادەملەرنى دىلى قارا دەپ ئادەم دەيدۇ، مەسىلەن. ئەمدى ناھايىتى تەقۋا، ياخشى، كىشىلەر كۆكسى كەڭ، ياخشىلىق قىلىدىغان مۇنداق بىر ئادەملەرنى دىلى ئاق ئادەم دەيدۇ، مەسىلەن. بىزدىمۇ شۇنداق نېمىنى قويالىغان كىشىلەر. ئەمدى بىراۋنىڭ قەلبىدىكى زىددىيەتلەر ئۇنىڭ جەننەتكە كىرىشىنى ياكى دوزاخقا كىرىشىنى بەلگىلەيدىغان ئىشتا بۇ قەلبتىكى ئىش. مەسىلەن، بۇنىڭدا ئاددىي بىر مىسالى پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ھەدىستە نېمە قىلىپ كۆرسەتكەن. مەسىلەن، بىر ئايال بىر مۈشۈككە يا تاماق بەرمەي، يا سۇ بەرمەي باغلاپ قاپ كەتكەن. شۇ سەۋەب بىلەن بىر مۇئمىن ئايال ئەمدى ئۇ، ئاشۇ مۈشۈك ئۆلۈپ قالغان، شۇ مۈشۈكنى ئۆلتۈرۈۋاتقان سەۋەب بىلەن دوزاخ بولاپ كەتكەندە، يەنە بىر پاھىشە ئايال، بۇزۇق ئايال دەيدۇ، كېتىپ بارغاندىن كېيىن بىر ئىتنىڭكى قۇدۇقنىڭ يېنىدا ئەمدى تىلىنى چىقىرىپ، ناھايىتى ئۇسساپ كەتكەنلىكتىن، ھاسىراپ كەتكەنلىكىنى كۆرۈپ، ئىچ ئاغرىتىپ، ئاشۇ ئۆتۈكى بىلەن سۇنى ئاچىقىپ، ئۇنى بىر ئىچۈرۈپ قويىدىكەن، قاندۇرۇپ قويىدىكەن. سۇغۇرغان. سۇغۇرۇپ قويىدىكەن. شۇنىڭ بىلەن بۇ ئايال ئەھلى جەننەت بولاپ كەتكەن. بۇ يەردىكى مىسال ئەمدى رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىر ئىككى دانە مىسال ئارقىلىق بىزگە ناھايىتى چوڭقۇر بىر مەنانى ئۇقتۇرغان گەپتە. بۇ يەردىكى قىلىش، جىق بىر ئىش قىلىش، ئاز بىر ئىش قىلىش مەسىلىسى ئەمەس بۇ يەردە. قەلبىڭدە كىچىككىنە بىر ياخشىلىققا مايىللىق بولىدىغان بولسا، ياخشىلىق قىلىدىغان نېمە بولساڭ، سەن جەننەت تەرەپكە يول ماڭغان ئادەم دېگەن گەپ. قەلبىڭدە ئىشقىلىپ ئاشۇ يامانلىق، كىچىككىنە بولسا يامانلىق تەرەپكە يۆنىلىش، زۇلۇم، ھەقسىزلىك، مۇشۇنداق نەرسە بولىدىغان بولسا، سەن دوزاخ تەرەپنىڭ ئادىمى سەن دېگەنلىك بولىدۇ. ئەمدى يەردە بىر جىق، مەسىلەن، بىر مۈشۈكنى ئۆلەپ كەتكىنىگە، ئەمدى بىر مۇئمىن ئايالنىڭ دوزاخ بولاپ كەتكىنى دېگەن گەپ، مۈشۈك شۇنداق قىممەتلىك دېگەنلىك ئەمەس ئۇ يەردە. ئۇ يەردىكى گەپ، مۈشۈك بەك قىممەتلىك دېگەن گەپ ئەمەس. ئەمما ئاللا تائالانىڭ مەخلۇقاتلىرىنىڭ ھەممىسى قىممەتلىك، ھەممىسى بىر مۆجىزە. لېكىن بۇ يەردە بىر مۈشۈك ئۈچۈن بىر ئايالنى قۇربان قىلىش دېگەن گەپ، بۇ يەردە پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم چوڭ بىر مەنانى ئۇقتۇرماقچى بىزگىچە. رەھىم-شەپقەت، رەھىم-شەپقەتتىن قەلبىڭ شۇنداق سۇغۇرۇلۇپ كەتسە، سەن دوزاخ بولاپ كېتىسەن دېگەن گەپ ئەمدى. يەنە بىرسى، بۇزۇق ئايالنىڭكى ئىتقا سۇ بېرىپ مۇنداق نېمە قىلغىنى، بۇ رەھىم-شەپقەت دېگەن، ئىچ ئاغرىتىش دېگەن ئىماننىڭكى، ئىماننىڭ ئالامىتىدە. بىز سۈرە پاتىھەنى ھەر نامىزىمىزدا، ھەر رەكەتتە ئوقۇيمىز. بەش ۋاق ناماز ئوقۇيدىغان ئادەم سۈرە پاتىھەنى 30 نەچچە قېتىم ئوقۇيدۇ، شۇنداقمۇ، بىر كۈندە. ئاشۇنداق ئەر-راھمان، ئەر-راھىمنى بىسمىللا دەپ ئوقۇيمىز، سۈرە پاتىھەنىڭ ئىچىدە ئەر-راھمان، ئەر-راھىم. ئاللا تائالانىڭ رەھىم-شەپقەتلىك ئىكەنلىكىنى شۇنچە جىق ئوقۇيمىز. شۇنچە جىق ئوقۇغاندىن كېيىن، ئاشۇنىڭكى بىر ئىزناسى ئوقۇلغان قەلبتە كىچىككىنە ئىزناسى، ئىزى قېلىشى كېرەكتە. دېمەك، ئاشۇنداق ئاللا تائالانىڭ كالامىنى ئوقۇپ تۇرغان، ئاللاغا قۇلچىلىق قىلىپ، ئىبادەت قىلىپ تۇرغان ئادەمنىڭ كۆڭلى چوقۇم يۇمشاق بولۇشى كېرەك، ئىچ ئاغرىتىدىغان بولۇشى كېرەك. ئەمدى شۇنچە قىلسىمۇ، ھېلىقى قاتتىق يەرگە سۇ سەپسە، ھېلىقى سۇ پەقەت ئۇ يەردە تۇرمىغانغا ئوخشاش، ھەمدە ئۇ بەزى بىر قەلبلەرگە ھېچنېمە تەسىر قىلمايدىغان بىر قەلبلەر، ئۇ قەلبلەر ئۆزىدىن چىقىپ تۇرىدىكەن، دوزاخنىڭ قەلبلىرى ئەمدى ئۇ. جەننەتنىڭ قەلبلىرى مۇنبەت يەردەك بولىدۇ ئەمدى. بىر نەرسە سىڭىدىغان مۇنداق نېمە قىلىپتۇ. بۇ توغرىدا مۇنداق بىر قىسسە بار ئەمدى. ئىمام ئەھمەد، ئەھمەد ئىبن ھەنبەل رەزىياللاھۇ ئەنھۇ ئۆزىنىڭ ئەل مۇسنەد دېگەن نېمىسىدە، ھەدىس توپلىمىدا ئۇنى توپلىغان. ئەنەس ئىبن مالىك رەزىياللاھۇ ئەنھۇ رىۋايەت قىلغان. بىر كۈنى پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مەسچىتتە ئولتۇرۇپ، ساھابىلەر بىلەن نامازنىڭ ۋاقتى كېلىشتىن بۇرۇن ئولتۇرىدىكەن. ئولتۇرۇپ، ھازىر سىلەرنىڭ ئالدىڭلارغا ئەھلى جەننەتتىن بولىدىغان بىر ئادەم كېلىدۇ دېگەندىن كېيىن، ھەممەيلەن قانداق ئادەمدۇ، كىمدۇ بۇ دەپ ناھايىتى بەك ئۇنىڭغا ئىنتىزار بىلەن ئولتۇرسا، بىر ئادەم كېلىپتۇ، نورمال بىر ساھابىلەردىن بىرسى. تەرەت ئېلىپلا كېلىپتىكەن، ساقىلىدىن مۇنداق سۇ تامچىلاپ تۇرغان دەيدۇ شۇ ھالىتىنى. كىرگەندىن كېيىن، مانا مۇشۇ ئادەم جەننەت ئەھلى بولىدۇ دەيدىكەن. ئەتىسى يەنە شۇ نامازغا بۇرۇن ئولتۇرىدىكەن رەسۇلۇللا ساھابىلىرى بىلەن. يەنە شۇنداق دەيدىكەن، جەننەت ئەھلىدىن يەنە بىر ئادەم سىلەرگە كېلىدۇ دېگەندىن كېيىن، ئۇلار ئەمدى يەنە كىمدۇ دەپ نېمە قىلىپ ئولتۇرسا، دەل يەنە شۇ ئادەمكەن. ھازىر كىرمەكچى بولغان ئادەم جەننەت ئەھلىدىن دەيدىكەن. قارىسىڭ شۇ ئادەمكەن. بۇ ئۈچ قېتىم تەكرارلىنىدىكەن. ئۈچىنچى كۈنى بولغاندا، ئابدۇللا ئىبنى ئۇمار رەزىياللاھۇ ئەنھۇ ناھايىتى بەك قىزىقىپ قالىدىكەن-دە، بۇ ئادەم جەننەت ئەھلى دەپ رەسۇلۇللا كېسىپ ئېيتىۋەتتى. ئەمدى رەسۇلۇللا ئېيتقاندىن كېيىن چوقۇم شۇنداق ئەمدى. ئەمدى شەك يوق بۇنىڭدا. ئەمدى بۇ قانداق ئادەمتۇ بۇ؟ كاشكى بىزمۇ بىر ئۆگەنسەك، بىلسەك، بىزمۇ ئاشۇنداق بىر گارانتىيىنى، شۇ كاپالەتنى ئالساق دەپ قىزىقىپ ئەمدى، ئۇ ئادەمنىڭ ئارقىسىدىن، رەسۇلۇللانىڭ سۆھبىتى تۈگىگەندىن كېيىن ئۇ ئادەمنىڭ ئارقىسىدىن ماڭاتكەن. مېڭىپ ئۇ ئادەمگە دەيدىكەن، مەن دادام بىلەن قەيدىشىپ كەتتىم. بىر ئۈچ كۈن سىزنىڭ ئۆيىڭىزدە مەن بىر قوندۇرۇۋالسىڭىز دېگەن، ۋاي بولىدۇ، ئۆيۈم كەڭرى كەلگىن دەيدىكەن. ماقۇل دەپ ئۆيدە ئۈچ كۈن تۇرۇپتىكەن. ئۈچ كۈن تۇرۇپ بۇ ئادەمنىڭ قىلغان ئىشلىرىنى كۆزىتىپتىكەن. قارىسا، ئەتىگەندە ناماز بامداتتىن بۇرۇن شۇ تەھەججۇد نامازغا تۇرۇپ تەھەججۇد ئوقۇيدىكەن. ئۇنىڭ ئەزان چىققاندىن كېيىن نامازغا چىققان، نامازنى ئوقۇيدىكەن جامائەت بىلەن. ئەمما باشقا ۋاقىتلاردىمۇ شۇ ئۆزىنىڭكى مەشغۇلاتى بىلەن نامازنىڭ ۋاقتى كەلسە نامازغا چىقىدىكەن، كىرىدىكەن، ئوقۇيدىكەن. ئۈچ كۈن توشقاندىن كېيىن بۇ ئابدۇللا ئىبنى ئۇمەر رەزىياللاھۇ ئەنھۇ بۇ ئادەمدە ھېچبىر ئۆزى ئىزدىگەن نەرسىنى تاپالمايدىكەن. ئۆزىدە يوق نەرسىنى ئىزدىمەكچىدە ئەمدى ئۇ. تاپالمايدۇ-دە. شۇنىڭدىن كېيىن مەن ئەمدى راستىنى دېسەم، دادامدىن مەن قەيدىشىپمۇ قالمىغان. رەسۇلۇللا مۇنداق ئۈچ قېتىم مۇشۇ جەننەت ئەھلى بولدى مۇشۇ ئادەم دەپ سېنى شۇنداق دېگەنتى. شۇڭا ئەمدى سېنىڭ قانداق بىر ئەمىلىڭ بارتۇ، سېنى ئەھلى جەننەت قىلغان دەپ قىزىقىپ قېلىپ شۇڭا كەلگەنتىم. قارىسام، سەن ماڭا ئوخشاش ئىكەنسەن، بىزگە ئوخشاش ئەمەل قىلىدىكەنسەن، ھېچبىر بىزدىن ئارتۇق بىر تەرىپىڭنى بىر كۆرمىدىم، مەن ئۇقمىدىم. قالغىنىنى ئاللا ئۆزى بىلىدۇ. خوش ئەمىسە دەپ ماڭغاندىكىن، ئۇ دەيدىكەن، شۇ دۇرۇس، ئەمدى مېنىڭكى شۇ قىلغان ئەمەللىرىم شۇ سېنىڭ كۆرگىنىڭنىڭ ئۆزى، ئۇنىڭدىن باشقىسى يوق، دەپ يولغا سېلىپ قاپ توختاپ تۇرغىن. راست ئەمدى مېنىڭ شۇ ئەمەللىرىم ئاشۇ سېنىڭ كۆرگىنىڭ، بىراق مەن ھېچقانداق بىر مۇسۇلمانغا كۆز قىزارتمايمەن. ھېچقانداق بىر كىمگە يامانلىق ئىستىمەيمەن. مەن شۇ ئەمدى، ئۇنىڭدىن باشقا بىر ئىشىم يوق دېگەندىكىن، ئىبن ئۇمەر رەزىياللاھۇ ئەنھۇ تۇرۇپ كېتىپ، ھە، شۇ ئەمىسە شۇ بىز ئۇنىڭغا يېتىپ بولالمىغان ۋە سېنىڭ قولۇڭدا بولغان ئالاھىدە پەزىلەت ئاشۇكەندە، ئەمدى چۈشەندىم دەيدىكەن، شۇنىڭغا كېتىپ قالىدىكەن. يەنى، دېمەك، ئەمدى بۇ ھەدىستىن چىقتىكى، ساغلام قەلب جەننەتكە كىرىشنىڭ كاپالىتى ئەمدى. رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم كاپالەت بەرگەن. قارىسا، ئۇ ئادەمنىڭكى ئاشۇ ئىشىدىن، ئەمدى بۇنى ئەمدى قەلبتە ھېچقانداق ئادەمگە كۆز قىزارتمايدىغان، ھېچقانداق ئادەمگە بىر يامانلىق ئىستىمەيدىغان مۇنداق بولۇش دېگەن، ئەمدى ھەممە ئادەم مەن شۇنداق بولۇشۇم مۇمكىن دەپ ئۆزىنى شۇنداق ئويلايدۇ-دە. ئەمما بىر شارائىتلارغا كېلىپ قالغان ۋاقتىدا ئىنسان ھېلىقى ئۆزىگە ئىگە بولالماي، تۇرۇپ-تۇرۇپ بىر كىمگە قىزغانچلىق قىلمايدۇ، تۇرۇپ-تۇرۇپ بىر كىمگە يامانلىق قىلمايدۇ. قاتتىق ئاچچىقى كېلىپ، قاتتىق ئاشۇ تەرەپمۇ ئۇنىڭ ئاچچىقىنى كەلتۈرگەن، يا ئۇمۇ دۈشمەنلىك قىلغان، ئۇمۇ يامانلىق قىلغان، شۇنىڭغا مەنمۇ تاقابىل تۇرىمەن، مەنمۇ ئىنتىقامىمنى ئالىمەن دېگەن ئاشۇ نېمە بىلەن ئايداق قىلىدۇ ئەمدى. ئاشۇنداق يەرلىدىمۇ ئەمدى مۇسۇلمان ئادەم ئۆزىنى تۇتۇۋېلىپ، ئەمدى ياخشى يامانلىق تەرىپىنى ئويلاپ، بىر ئىشنىڭكى تەڭپۇڭلۇقىنى نېمە قىلىپ، ئاشۇنداق ئىش كۆرىدۇ ئەمدىچە. شۇڭا ئەمدى ساغلام قەلب ئەمدى جەننەتكە كىرىشنىڭ كاپالىتى ۋە قىيامەت كۈنىدىمۇ بىزگە ئەز قاتىدىغان بىرىنچى ئەمەل ساغلام قەلب ئەمدى. ئاللا تائالا قۇرئان كەرىمدە شۇنداق دېگەن، يَوْمَ لَا يَنفَعُ مَالٌ وَلَا بَنُونَ إِلَّا مَنْ أَتَى اللَّهَ بِقَلْبٍ سَلِيمٍ. يەنى قىيامەت كۈنىدە مال ۋە بالىلار ئەز قاتمايدۇ. ئۇ ئادەمگە ئەز قاتىدىغىنى ساغلام قەلب دەپ ئاشۇنداق دېگەن. بىزدە ئۇيغۇرچىدا تاش يۈرەك دەيدىغان گەپ بار. تاش يۈرەك قارشىسىدا يۇمشاق كۆڭۈل، كۆڭلى يۇمشاق، كۆڭلى يۇمشاق دەيدىغان گەپ بار. كۆڭلى يۇمشاق ئەمدى ئەرەبچىدىكى ھەلىم، ھەلىم سۈپەت. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام «الحلم بالتحلم» دېگەن ئىكەن. يەنى ھېلىملىق دېگەن ھېلىملىق قىلىش بىلەن، يۇمشاق مۇئامىلە قىلىشتىن كېلىدۇ. ئۆگىنىش بىلەن، ئەمدى يەنە بىر ھەدىستە، ئاشۇنداق ھېلىم سۈپەت كىشى ھەر زامان ياخشىلىققا، ئاللا تائالانىڭ ھەر زامان رەھمىتىگە ئېرىشىدۇ. ئەمما تاش يۈرەك، قوپال، قاتتىق ئادەم ھەر زامان خاپىلىققا، ھەر زامان مۇسىبەتكە دۇچ كېلىدۇ دېگەن ئىكەن. ئەمەلىيەتتە رەسۇلۇللانىڭ بىر ھەدىسى بار، «ارحموا من في الأرض يرحمكم من في السماء.» يەنى يەر يۈزىدىكىلەرگە رەھىم قىلىڭلار، ئاسماندىكىلەر سىلەرگە